الرحمن الرحیم، میں ہوں رحمت اللہ قادری۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ݙاڈھا رپورٹر۔ سب توں پہلے ایں ویڈیو کوں ݙیکھݨ توں پہلے جیڑھا نا ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور نال لائک we کریسو تے شیئر وی کریسو۔ جناب، اڄ میں ایویں تھوڑا جیہا مردانہ کمزوری دے حوالے نال ڈسکس کریساں کہ ساݙے جیڑھے نوجوان اڄ ہن، انہیں تے زیادہ تر کوشش ہوندی ہے، یعنی کہ نفسیاتی خواہش دے مطابق مشت زنی زیادہ کریندن۔ ایں مشت زنی کرݨ دے نال نفس دے پٹھے کمزور تھیندن، مثانے دے اتے اثر پوندے، جیندی وجہ کنے سپرم سڑ ویندن۔ اگر ہوندے وی ہن تاں او نہ ہووݨ دے قابل ہن۔ جیڑھے شادی کریندن، اولاد دے واسطے بڑا پریشان تھئے ہوندن، سئیں کہیں حکیم صاحب کنے، کہیں ڈاکٹر کنے ونڄ کھڑدن، یا جیڑھا نا پیر صاحب دے کولوں، پیر سئیں ساݙی اولاد کائنی، کوئی تعویذ عنایت کرو ہا۔ اوں کنے پہلے میں ریکویسٹ کریساں سارے بھراویں کوں کہ انہیں چیزیں کنے بچو۔ اے زندگی دا ہک اہم حصہ ہے کہ جیڑھا انسان اپݨے آپ کوں جھلے۔ ایں حوالے دے نال ولا جیڑھا نا میں تہاکوں کجھ ہک چیزاں چند ہک ݙسیساں، او استعمال کرو، انشاءاللہ اوندے نال تہاکوں اے مردانہ طاقت وی پوری تھی ویسی، سپرم وی پورے تھی ویسن۔ سب سے پہلے جتنے وی ہن فروٹ، کوئی فروٹ وی ہے، او کہیں چیز کنے خالی نہیں، اوندے کوئی نہ کوئی وٹامن ضرور ہے۔ ایں سپرم پورے کرݨ دی خاطر امرود خالی پیٹ جتنا تھی سڳے تساں ہک ہفتے کنے 2 ہفتے تک کھاؤ۔ بے شک تہاکوں اگر شک ہوئے تساں رپورٹ کرو، اوندے سپرم تہاݙے انشاءاللہ اللہ دے حکم نال پورے ہوسن، تہاکوں کہیں ڈاکٹر دی ضرورت نہ پوسی۔ اوندے نال ولا ݙوجھا ہک نسخہ اے ݙسیساں تے نکی لاچی۔ نکی لاچی کھاوݨ نال اے نہیں کہ صرف منہ تے ذائقہ بھئی بدلی تھیندے، بدبو نہیں آندی، ایندے ٻہوں سارے فائدے ہن۔ سب توں پہلا فائدہ ایندا اے وے کہ مسوڑیاں توں جیڑھا خون آندے، خون نہ آسی۔ اوندے چ منہ کنے جیڑھی بدبو آندی ہے، او نہ آسی۔ ݙند جیڑھے ہلدے ہوون یا بار بار کاݨ لڳدا ہووے، او انہیں چیزیں کنے وی محفوظ تھی ویندے۔ باقی اوندے نال کیلا، اگر کہیں دے جوڑیں دے وچ زیادہ درد ہے، ایں کیلے کوں جیڑھا نا تقریباً ادھا کیلا ٻڑکا کے کھیر دے وچ ایں کیلے کوں استعمال کرو۔ اللہ پاک نے ایں کیلے دے اندر ہک وٹامن فری رکھیا ہوئے، یعنی کہ ایسا کہ او جے انسانی جسمانی نظام کوں یعنی برابر کرݨ دی خاطر اللہ دے حکم نال اے چیزاں تساں استعمال کرو، انشاءاللہ ساکوں دعا کریسو۔ اور ایں حوالے دے نال جیڑھا نا ولا تساں اے ساݙے نال نال ویڈیو آسن، تہاکوں اگر اے ویڈیو ساݙی اچھی لڳے تے ضرور جیڑھا نا لائک اور شیئر کریسو اور سبسکرائب کریسو اور اساں نال نال ویڈیو ݙیہدے رہسو۔